لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2020-يىل 11-ئاينىڭ 30-كۈنى. ئەندىكى لېكسىيىمىز مۇنداق. يەنە مايك پېلىننىڭكى سۆزلىگەن سۆزلىرى ئۈستىدە توختىلىمىز. باشتا سۆزلىگىنىمىزدىن سەل پەرقلىق ئىكەن. شۇ پەرقلىق بولغانلىقى ئۈچۈن تەييارلاپ كەلدىم، ۋەتەنداش. ئۇ بۈگۈنكى خەۋەركەن. ماۋزۇ مۇنداق. مايك پېلىن دونالد ترامپ 350 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىدۇ. جۇڭگو كومپارتىيىسى دېموكراتلار پارتىيىسى بىلەن قول تۇتۇشتى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 11-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىكى سابىق مەسلىھەتچىسى مايكل پېلىن 26-كۈنى پىرېزىدېنت ترامپنىڭ كەچۈرۈم قىلىشىغا ئېرىشىپ، يېقىندا 2020-يىللىق چوڭ سايلام توغرىسىدىكى كۆز قاراشلىرىنى ئېلان قىلدى. ئامېرىكا تارىخىي خاراكتېرلىك ۋە خەتەرلىك بىر پەيتتە تۇرۇۋاتىدۇ، دەپ ھېسابلىدى ھەمدە جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىدىكى دېموكراتلار پارتىيىسى بىلەن قويۇق مۇناسىۋەت ئورنىتىپ، ئىككىسى قول تۇتۇشۇپ، ئامېرىكا خەلقىگە تاقابىل تۇرماقچى بولدى. دۇنيا قاراشلار ھەپتىلىك خەۋەرلەر تورىنىڭ خەۋەر قىلىشىغا ئاساسلانغاندا، مايك پېلىن زىيارەت قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. ئىشىنىمەنكى، 2016-يىلى چوڭ سايلام ئۆتكۈزۈلگەندە، ئۇلار، يەنى دېموكراتلار پارتىيىسى مەغلۇپ بولۇشنى قايتا تەكرارلانمىسۇن دەپ قارار ئالدى. شۇڭا بىز پوچتىدىن سايلام بېلىتى ئەۋەتكەنلىكىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. مايك پېلىن رېئاللىقتىن مەيۈسلەنگەنلىكىنى ئاشكارا ئېيتىپ، ئامېرىكىدا مىليونلىغان ئادەملەر مەندەك ھېس قىلىۋاتىدۇ، دېدى. مايك پېلىن مۇنداق تىلغا ئالدى. جۇڭگو كومپارتىيىسى بىلەن دېموكراتلار پارتىيىسى ھەمدە يەر شارلاشتۇرغۇچىلار زىچ مۇناسىۋەتكە ئىگە. ئۆتكەن بىر نەچچە ئون يىل ئىچىدە بىز جۇڭگونىڭ ھەيرەتتە قالغۇدەك سۈرئەت بىلەن پىلان ئىجرا قىلغانلىقىنى كۆردۇق. جۇڭگو يەر شارىدا قۇدرەتلىك دۆلەتكە ئايلانماقچى بولدى. روھىيەت ئۇرۇشى قىلىشقا ئۇستا جۇڭگولۇقلار دېموكراتلار پارتىيىسى بىلەن بىرلىكتە ئامېرىكا خەلقىگە تاقابىل تۇرماقچى بولدى. مايك پېلىن مۇنداق ھېسابلىدى. دۈشمەننىڭ ئىستراتېگىيىسى كەڭ كۆلەمدە ئۇچۇر ئۇرۇشى قىلىشتۇر. ھەمدە ئامېرىكىدا ئاساسلىق مەتبۇئاتلار ئۇلار تەرەپتە تۇرۇۋاتىدۇ. مايك پېلىن مۇنداق كۆرسەتتى. مەن بىر دەقىقە ئىچىدىمۇ جو بايدېننىڭ ئامېرىكىغا كېلەر قېتىملىق پىرېزىدېنت بولۇشىغا ئىشەنمەيمەن. مەن پىرېزىدېنت ترامپنىڭ 350 پارچە سايلىغۇچىلار بېلىتىدىن 400 پارچىغىچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىدىغانلىقىغا ئىشىنىمەن. ھازىر مۇشۇلارنىڭ ھەممىسى، مېنىڭچە، ۋەتەنداشلار، ئىككى پارتىيە ئوتتۇرىسىدا، ئىككى پارتىيەنىڭ رەھبەرلىرى ئوتتۇرىسىدا بولۇۋاتقان بۇ كۈرەشنى دېسىڭىز، ئىدېئولوگىيەلىك كۈرەش دەپ مەن شۇنداق ئويلىسام، ۋەتەندىشىم. ئەمدى بۇنىڭ تەرەققىيات جەريانى نەگە بارىدۇ؟ ھازىر سىلەرگە مۇھاكىمە قىلمايۋاتىمىز. بىز ئىككى قېتىم، ئۈچ قېتىم لېكسىيە سۆزلىدۇق، ئېسىڭلاردا بار. مۇھاكىمە قىلىشنىڭ ئۆزى ھازىرقى ۋاقىتتا، يەنى ۋەزىيەت مۇقىمسىز بولۇپ تۇرۇۋاتقان مۇشۇنداق ۋاقىتتا مۇھاكىمە قىلىشنىڭ ئۆزى ئارتۇقچە ئىش دەپ قاراپ قالدىم. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. سىلەرمۇ كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. بۇ ۋەزىيەت مۇشۇنداق كېلىۋاتىدۇ. ھەم بەزى جۈملىلەرنى ئېھتىيات بىلەن ئىشلىتىشكە توغرا كېلىدۇ. ئېھتىيات بىلەن ئانالىز قىلىشقا توغرا كېلىدۇ. لېكىن بۈگۈنكى پىكىر بىلەن ئەتىكى پىكىر ئوتتۇرىسىدا زور پەرق قىلىۋاتىدۇ. مۇشۇ پەرقنىڭ ئوتتۇرىسىدىكى تېزلىك ياكى ۋاقىت ئالمىشىشتىكى تېزلىك سىز بىلەن بىزنىڭ مۇھاكىمە قىلىشىمىزغا تازا مۇمكىنلىك بەرمەيۋاتىدۇ. شۇڭا كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. ئاللا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن. ئاللا ئاۋۋال ئامېرىكىنى پاناھىدا ساقلىسۇن ۋەتەنداشلار.